شکر نغزه نغزه یا نغزه همین خشکی کم داره گراندگی گراندگی کنجره و شخره بسته دادگی این را افته گرانده انشالله نغز تشپش نکش نغز میشوه نغز میشوه بابا مالت نغز میشوه کمتر نمک پیش دمان کمتر نمک هم بخوره چوی پای بون خب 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 بیا دست پنجه تا بشو که بیا بس بخیر باشه خیلی خوب بس بیا هذه هذه تکنیک بسیار کار خوب میشه این از این میاد بگی کجا رقا بگی کجا برده کجا بیرون کده کلن سید ما بیا یه تاس کشیده تاس کشیده تاس کشیده یه تاس کشیده راست دیگه بگم امی کو مولا که شکرالله همی در روزگار خیلی اردن میکنه او کرات امی دست چه فروختم بردم بانک ده فلوش سپردم این پیش از توی نصیب باشه باد میگیرم باد نصیب باشه باد توی پیارم میگیرم بسیار کاری ناز کردی بسیار کاری خوشلو کردی خب یا سوال دارم تا این بچه خود داداش در بانک کار نمیکرد بچه خودمون университети ملی را دانشگاه национальный را факультети экономический اقتصادی را دیپلم سقط تمام کرده آمده ولی بانک دا کار میکنه بانک دا وای این مکاری بسیار نازه بانک شده بانک خیلی خدا هم شید که گوش کن همین سوال دارم تا این بانک رو میگم فعالیت شده خیلی همین ای مردم ای اهالی ما و ما پول میگیره با روزی که در کوشید گشته بمب بعضی وقت زیادی هم بیته اما چی فایده میبینن نمیدونی؟ ای کدوم تو؟ یک بار یه سوال تبدیل کنه همین بانک میگو با کسی که کار کنه همین اهالی ای مردم ای ما و ما پول میگیره با گشته که در کار شدن پول رو میگردونه میته اما چی فایده میبینن نمیدونی؟ همین رو میگو کی با؟ صادق جان اکو تو ماده سوال دادی اکو جوابشو گوش کن ما کم کم همه سیاست بانک را میفهمیم خوب کی باشه انا گوش کن انا ما دستم دراز کردم ای طبق گوشتا گرفتم گوشتا گرفتم با گرفته جاجده ماندم دیدیم دیده باشی انا گرفتم و با جاجده ماندم کی باشه انا میخواه پایده میبینم پایده میبینم راست گپ نفهمیدم او گوشتا نخورده باشم او دستا روانی شده یعنی بقدر پایده میبینه پایده کو بگی کنه بگی کنه بگی کنه بگی کنه میتا خیلی خان شده خان شده همون چیزی که روغنی چیز خزاد برد چی کر بیا بگی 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 گوشته بگی گوشته